نشہ۔ نشہ یک انچیں موشکے کہ ماں اے زمانگ ءَ چشیں لوگے نیست کہ آئی ءِ چراگے آئی ءَ وتی ہرجان نہ کتگ۔ لہتیں مردم ایشی ءَ نادراہی یے لیکیت۔ یک انچیں نادراہی یے کہ نادراہ ءَ چہ وانگ ءَ، زانگ ءَ ءُ زمانگ ءَ پشت گیجیت۔ اے چراگ انت۔ چونائی ءَ ہر لوگمان ءِ بچ آئی لوگ ءِ چراگ انت۔ بلے مئے اے چراگ ءِ نام ہم چراگ انت۔ گوں اے کسہ ءِ چارگ ءَ شما زانت کہ چراگ کئے انت ءُ آئی کردار چی انت۔ چراگ ءِ بد نصیبی کہ آ نشہ ءِ نادراہی ءِ آماچ انت۔ نشہ ءِ نادراہ ءِ درستیں گم ءُ پریشانی آئی نشہ انت کہ چتور آئی ءَ در بگیجیت ءُ پرائی ءَ لوگ ءُ لوگ ءِ مردم ءُ چاگرد ہچ مانایے نہ دارنت۔ زانتکار گوشنت کہ اے نادراہی ءِ بنگیج برے پہ یک کمزوری ءِ چیر دئیگ ءَ ءُ برے بس پہ یک دمانی ءِ وش گوازینگ ءَ بیت۔ نشہ وتی آماچ ءَ چہ ہر چیز ءَ پشت گیجیت۔ آ وتی ضرورت ءِ ہر چیز ءِ پورا کنگ ءِ واستا مردمانی گورا دست دراج کنگ ءَ ہم چک ءُ پد نہ بیت۔ مئے کسہ ءِ چراگ ہم ظاہر ءَ تن ءُ شد ءِ آماچ انت۔ بیایت چاریں باریں آ چی کنت۔ نگنے دئے۔ چینچکو ئے؟ چینچکو ئے نا، یاکے۔ بدیے نگنے بلے رو۔ واجہ ماستے دئے من، من شدیگاں۔ چی؟ ماستے، شدیگاں۔ ہر روز گریک ءَ برے تو بازی آتک ترا من ماستے دا، ہر روز من ماستے، برو چہ مٹکی دیر بر میتگا۔ واجہ من دو کتاں۔ اے دلک انت ءُ چو چراگ ءِ وڑا نشہ ءِ نادراہی ءِ آماچ انت۔ اے مرد درستیں روچ ءَ ہمالی کنت، بلے نہ پرے ہبرا کہ پہ وتی لوگ ءِ مردماں چیزے ببارت، بلکیں بس پہ ہمے واستا کہ وتی نشہ ءِ درا بجنت۔ اے دوئینانی چو پہ وشدلی روگ وت ہمے گپا پدر کنت کہ مرچیگیں نشہ ءِ درش جتگ۔ گوستگیں ماہ ءَ ایشی ءِ لوگ ءِ مردماں آ چہ لوگ ءَ کشت ءُ مرچاں شپ ءُ روچ جاہی ہمے مچانی توک۔ ظاہر ءَ اے چاریں مرد وت ماں وتا سنگت انت، بلے نشئی ءِ گورا سنگتی ءَ ہچ مانا نیست۔ آ کہ وتی لوگ ءِ مردمانی پرواہ ءَ نہ کنت، سنگت ءِ پرواہ ءَ کجا داریت؟ چرشاں ہر یکے پمیشکا آ دگر ءِ ہمراہ انت کہ بلکیں چرائی ءَ منی یک روچے ءِ نشہ ءِ بندوبست بہ بیت۔ مروچی مئے چراگ ءَ باریں چونیں کارے کپتہ کہ سڑک ءِ سرا اوشتاتگ ءُ گاڑی دست دئیگ انت۔ اے مرید انت، چراگ ءِ کسانی ءِ سنگت۔ بلے آئیا ونتگ و نی ڈاکٹرے و دنیا ءِ ہر ضرورت ءِ چیز آئی گورا ہست۔ 13 سال ءَ رند مرچی قسمت پدا مرید ءَ گوں چراگ ءَ ڈیک وارینگ انت۔ چراگ گوں مرید ءِ گندگ ءَ آئی ءَ پجاہ کاریت و ہمے جہد ءَ کنت کہ مرید آئی ءَ جاہ میاریت، بلے ظاہر ءَ چو نہ انت۔ مرید اوشتات، بلکیں چراگی جاہ آورتگ۔ اے چتو؟ ایشی ءَ درستیں ماشین دست داتنت و منی دست نہ دات۔ بیا سوار بی، ترا بازار ءَ براں گوں۔ واجہ، تو برو، من دگہ گاڑی ءَ کایاں گوں۔ بیا سوار بی، منا گوں تو جستے ءَ۔ نی پہمگ بیت کہ چراگ گاڑیاں چیا دست دئیگا ات۔ آئیا وتی لوگ ءِ آپ ءِ دینام بوتکگ و پہ بہایا بازارے بارت، دانکہ وتی نشہ ءِ بندوبستا بکنت۔ شریں، تو درہیں گاڑیاں دست دئیگا اتئے، تو منا پرچیا دست نہ دات؟ واجہ، من اے کسانیں گاڑی دست داتا، من ءَ نبو گوں، من پمیشکا تئی گاڑی دست نہ دات۔ و پدا من گوں اے چلاں چشیں شریں سواری ءَ سوار بئیگ ءِ لائق نیاں۔ زاناں تئی دیدار منی نصیب ءَ۔ شریں، تو گڑا پرچیا وتارا پرے ہالا کتگ؟ من؟ شریں، تئی پت، تئی مردم، تئی سیاد، تئی عزیز، کس تئی دیما نداریت، کس ترا جست نکن؟ نا اڑے۔ چراگ ءِ ہمے نا اڑے ءَ مرید ہیالے ءَ برت۔ ہما وہد ءِ ہیال کہ آ دوئیں کسانیں چک اتنت و ماں وانگجاہ ءَ وانگا اتنت۔ اے چراگ ءِ سیمی وانگجاہ انت کہ ما یکیں سال ءَ بدل کتگ۔ آ مرچی پدا دیر ءَ آتکگ، بلے ظاہر ءَ گوشئے آئی ءَ اے گپ ءِ باز پرواہ نیست۔ خودشناسی چیا گوشنت؟ خودشناسی وتی پجار، ہر کسے وتی پجارے۔ ما مرچی ہمے پجار سرا جیڑیں کہ مارا شمارا چی کنگ و چی بیگ لوٹیتیں۔ نام کئے؟ نام کئے؟ نام کئے؟ مرید۔ یہ کئیں گپیں ہاموش؟ مرید و چراگ ءِ سنگتی یک اجکہی گپے ات۔ مرید، کتاب گوں وت کن، من بہانے کناں، مرو ڈنا۔ چیا؟ پرچا نہ وانئے؟ زاناں تئی پت ترا ہچ نہ کن؟ نا اڑے۔ کئے ہبریں؟ کئی آوازیں؟ بس، ہاموش۔ استاد، موکل دے، راں آپ وراں کایاں۔ برو بل جلدی بیا۔ مرید یک کم دزرسیں لوگمانی ءِ باسک ات۔ بلے تریں آ مدام پیادگ ءَ وانگجاہ ءَ آتکگ ات، بلے چو نہ بیتگ کہ یک روچے دیر ءَ وانگجاہ ءَ برسیت۔ و چراگ چونکہ یک سیر و آبادیں پتی ءِ چک انت، ہر روچ گوں گاڑی ءَ کئیت، بلے ہر روچ دیر ءَ کئیت۔ اے چراگ ءِ ہر روچی ئیں کار ات کہ مدام گوں بہانہ ءَ چہ کلاس ءَ در اتک۔ بلے داں کلاس برجم ات، پدا نیاتک۔ آ پورا گوشئے بس پہ وہد گوازینگا وانگجاہا آتکگ ات۔ آئیا چیا چو مکتیں کہ لوگ مردماں یکیا ہم آ جست نکت کہ باریں آ وتی درساں وانگ ء یا نہ۔ چراگ نئیتا؟ اڑے اناں، ما نئیتا۔ اڑے چراگ ویں درد پائیں وا۔ مرچی ہم گوشئے چراگا بہانہ یے کتگ و چہ کلاسا دراتکگ کہ مرید آئی شوہاز انت۔ دریگتی انچو ہیال کہ مریدا چراگئے ہست، یک کمے چراگ لوگ مردماں ہم آئی وانگ ء ہیال بداشت۔ اے شمئے دیما وانگجاہ ء دیوالا نبشتہ کتگیں کلوہ چراگ ء درستیں زند ء کسہ بیت کہ ہر کس کودکی ء چیزے مہ سکیت، گڑا مزنی ء دیمروی نہ کنت۔ چراگا دیمروی کت، بلے ماں کجام چیزا؟ ہما کار کہ تباہی ء ابید ہچ بروردے نیست۔ چراگ مروچی کہ چہ وانگجاہا شت، پدا واتر نہ بیت۔ اے منی وتی جند ء چراگ انت کہ چو تامور انت۔ آئیا وتی کتابانی پرواہ ہم نیست ات و کتاب ہمائی گورا پش کپتنت کہ آہانی پرواہی ہست ات۔ نی چراگ 13 سالا رند مریدا دیتگ ات، بلے آ درستیں مالداری ء شانا یل داتگ ات۔ بیا دا بنند، بیا۔ و یک ہنچیں نزور و بزگیں انسانی ء دروشما ات کہ رحم ء قابل ات۔ مریدا گوں آئی گندگا یک ارادہ یے کت و آ ارادہ ء پورا کنگا چراگے وتی کارجاہا برت۔ ترا چو یاد انت من ترا گوشت کہ منا گوں تو جستے است؟ اناں واجہ، منا چشیں ہوش کجیں؟ من لوٹاں تئی علاج ء بکناں۔ وا۔ من تئی علاج ء کناں۔ اے گوں منی جند ء قول انت۔ آئیا زانت کہ نادراہ تیمارگ لوٹیت، گمواری لوٹیت۔ یک ہنچیں نادراہے کہ ماں ظالمیں نشہ ء دستا ہنچو بے وس و لاچار انت کہ داں یکے آئی دستا مگیت، آ وت دراتک نہ کنت۔ و اگاں ما آہانی گمواریا مکنیں، چہ موتا ابید یکے ہم آیانی واستار نہ انت۔ بیا واجہ۔ سلام علیکم۔ ڈاکٹر صاحب۔ چون ئے ڈاکٹر، جوڑ ئے؟ وش ئے، وش جوڑ ئے؟ واجہ۔ وشنام بات ئے، سلامت بات ئے۔ تو وش ئے ڈاکٹر، جوڑ ئے؟ شکر الحمدللہ۔ طبیعت وش ئے تئی؟ الحمدللہ۔ ڈاکٹر جان، دگہ چے حال ایں؟ ٹائٹ ئے، برابر ئے؟ تا مرچی مئے نیمگا خیری؟ خیریں، وشیں، من تو دیریں ڈیک ہوں وارتگا، منا گوں تو شور سلاہی ہم ہستیں۔ منتوار ڈاکٹر صاحب تئی آیگ ء۔ ما تئی ہزمتاں ایں، ہر گپے ہستیں گوشت کن ئے۔ دکتر حمید، منا نادراہے ہستیں، من آئی ء علاج کنگ لوٹاں۔ چونیں نادراہے ڈاکٹر جان؟ مرچیگیں نادراہ گیشتر نشئی آں و منی نادراہ ہم یک نشئی یے و پدا منی ہمکلاس بیتہ۔ مرچی من آئی ء اے حال تہا دیست نہ کناں۔ ہاں، چو بگوش۔ بچار ڈاکٹر صاحب، ہرچ کارے واسطہ محکمیں ارادہ لوٹی و مستریں چیز ارادہ ایں۔ او پدا چاگرد، کجام چاگرد؟ ہما چاگرد آ مردماں وتی زند اودا گوازینتہ و ترا آپ آسے جتہ۔ ہما چاگرد، آ چاگرد سنگت پہ ویل کنگ لوٹاں۔ و مئے کرا میڈیکل کمک ہم ہست ایں۔ مئے کرا دارو ہم ہست کہ ما بیمار ء 3 ماہ تا 6 ماہ کورس حساب ء دئیں۔ اگاں بیمار کورس ء سرجم بکن، گڑا الم دراہ بی۔ دکتر، من لوٹاں منی چراگ یکیں ماہ ء تہا نشے ء ویل بداں و ہما پیشی مردم بہ بی۔ من اے گوشت نہ کنوں کہ بیت نہ کن، بلے یک گپے ء ڈاکٹر صاحب، انچو کہ تئی ارادہ محکم انت، تئی بیمار ارادہ ہم باید محکم بہ بی۔ انشاءاللہ کہ انچش بیت۔ انشاءاللہ۔ مروچی 45 روچ چہ چراگ ءِ علاج ءَ گوستگ، بلے ڈاکٹر مرید ءَ آ تہنا یل نہ داتگ۔ انی چراگ ءِ اے مھکمیں گام ہمے گپ ءَ پدر کن انت کہ آئی تہا مزنیں دگری یے آتکگ۔ زانگی گپے کہ وشی ءُ امیت دیر نہ انت، ہمے مئے گوں شمئے کر ءُ کشان انت، اگاں ما آہاں بہ شوہازیں۔ ءُ ستک ءُ باوری گپے کہ یک کمزور ءُ لاچاری ءِ دست گرگ ءُ آئی ءِ تہا زندگی ءِ امیت زندگ کنگ یک ہنچیں سرشاری ءِ مانے کہ چہ ہر لذت ءَ برزتر انت۔ بس ہمتے لوٹیت ءُ گامے چست کنگ لوٹیت۔ واجہ ڈاکٹر مرید، من لوٹاں ترا جستے بکناں۔ وتی جستا بکن، بلے تو منا واجہ ڈاکٹر مگوش، من تئی واستا تہنا مرید آں۔ پہل کن مرید جان۔ چراگ، تو جستے کنگا اتئے؟ جست اشیں کہ اے شہر تہا مردم دگہ بازا، اینچو مردم توکا تو منا گچین کو؟ من زانتا کہ یک روچے کئے تو اے جستا منا کنئے، بلے بیا گوں منا۔ چراگ ءِ ذہن ءَ کلکچوکیں اے سوال آسر آئی دپ ءَ آتک۔ دریگتے پہ ہر چراگے ءَ مریدے بیتیں۔ باریں چنچو چراگ ہمے ودار ءَ انت کہ مریدے بئیت ءُ آہانی دست ءَ بگریت۔ بلے پہ ہمت کنگ ءَ یک سکینے لوٹیت۔ مرید ءِ ارادہ انگت پورا نہ ات۔ آئی ءَ لوٹت کہ ہما کتاب کہ چراگ ءَ آئی گورا ویل داتگ اتنت ءُ پر آئی ءَ وانگ ءِ سکین بیتگ اتنت، آہاں پدا چراگ ءَ بدنت۔ بزاں آئی ءَ پدا وانگ ءِ راہ ءَ بہ پرینیت۔ کتاب کہ بلی توریں ہاموشیں دوستی، بلے پکائیں دوستی۔ ءُ اگاں اے دوستی دو نیمگی بہ بیت، گڑا کامیابی ءِ منزل وت وش آتک کنت۔ ترا چو یاد ایں، من ترا گوشت کہ منا گوں تو جستے است؟ من گپے ءَ۔ نہ، نہ، ترا ہچ گپ نہ۔ ترا ہچ گپ نہ، واجہ۔ تو واجہ ہچ مگو، بنند بات، تو بنند دیما چو دیگہ۔ آ چاگرد، نہ، آ چاگرد، ہما۔ آ چاگرد۔ ہما چاگرد، وا، وا۔ پدا، پدا مشکل۔ آ چاگرد، ہما چاگرد۔ پدا، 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 پدا۔ صبر، صبر۔ کئی آواز ایں؟ کئی آواز ایں؟ بس، خاموش۔ او۔ چراگ، لائبہ سوچ، امتحان نزدیک کن، بیا وتی درساں وان۔ امتحان نزدیک کن؟ نہ اڑے، نہ اڑے۔ نہ اڑے، امتحان نزدیک کن۔ دکتر حمید، منا نادراہے ہستیں، من آئی ءَ علاج کنگ لوٹاں۔ چونیں نادراہے ڈاکٹر جان؟ پدا، پدا۔ چلو۔ چلو، چلو، چلو۔ یک، دو، سئے۔ عزیز۔ ہاں۔ کئیتے ہنچی بجنے نا۔ ہاں۔ ہنچی بجنے کہ اصلاً یعنی چو جاگہ پاداتکو مکن۔ بیمار ہے تو۔ ہاں، گوں منے۔ تیر آئیگ واسطہ من نیاتکگاں۔ جلال، تو ناکی کو نشان بیت، تی ہمراہ اتکاں۔ واقعاً بمرے شما۔ شما ہم بلوچ بی عمران ہمراہ ہے۔ جان تی اڑے شی کد بی وا جلال۔ شی جلال پیدا بی۔ چی مارا؟ آئی کوش نہ کو ما شی۔ تو زام جتا، برو لوگا برو، ابا تانا ما کاؤں برو۔ ملنگ جان، متی لالا جنوک دارگے۔ دیگر من تو ور بیں۔ نائلیں جلال گوں زرینہ سیر بکن۔ پرچا؟ جلال دشتاریں زرینہ۔ من زانو جلال دشتاریں، بلے یہ ہما جنکے تی لالا یا دوست بی۔ بی یہ جنکا تی لالا مری نبی۔ چا، من چا۔ بابا، من چا۔ چون بی، چون بی؟ چون بی؟ شمئے ضرورت نہ، من چہ ہچ کسا کمتیناں۔ بل من چم شتم، من کد عتیقا وت بانتا کہ تہنا۔ بلے درستاں تیار ترینی ہستیں۔ بس کہڑے نالائق، تیار ترینی، تیار ترینی ہستیں۔ من کسی سوجان ضرورت نہ۔ جلال برو، بلے یاد کا خدا لٹ بے تواریں۔ نصیحت نہ لوٹی انچو۔ عتیق مرچی تی آخر روچ ہیں۔ ختم ہی کنا مرچی، آخر، آخر روچ ہیں۔ جلال تو پتہ چار نہیں۔ یہ خدایا بیا۔ ارے جلال تصادف بوتا۔ جلال متریں۔ پدا گوشی زانے۔ شر، یہ ہبر من کتا راست تاں دروگ تاں؟ نہ، یہ ہبر راست تاں، واقعی تی برابر تاں، دروگ نہ تاں۔ گڑا؟ لالا چطور ہے؟ شوک، تو چطور ہے لالا جان؟ شکر ہیں، تو راڈ ہے؟ ما زانو مردم نہ تیں، لالا چطور ہے؟ ما اوں ادا مردم نشتگیں۔